بلوچستان ءِ دمگ تربت ءَ تربت یونیورسٹی ءَ سالانہ اسپورٹس ویک بندات کنگ بوتگ انت۔ اے اسپورٹس ویک ءَ زالبول ءُ مردین جتا جتائیں ہمایشانی لیب استاں، ادا لیب کنگ ءَ آیاں۔ ما اے اسپورٹس ویک ءِ بابت ءَ ادے نودربران ءَ جست کنیں کہ آیانی ہیال ءُ لیکہ چی انت ءُ کجام کجام ادا لیب ءُ گوازی بوگ ءَ آیاں۔ من پولیٹیکل سائنس ءِ اسٹوڈنٹ ہوں اور منی تھرڈ سیمسٹر چلگا ہیں اور مرچی مئے اسپورٹ ویکانی اولی روچ ہیں اور یک ای سکیں شریں انعقادی کہ اینول اسپورٹ ویک بنت ہیں اور اسٹوڈنٹانی ریفریشمنٹ واسطہ ہم یک سکیں شریں اپرچونیٹی ہے کہ اسٹوڈنٹ وانگ ءِ ساتھ ساتھ باقی ایکٹیویٹیز ہم ایکٹیو بنت ہیں اور باقی کاراں ہم دلچسپی زورنت ہیں۔ اس کو فائدہ ہمیش است کہ ما ادا وشتگ لیب کنگا، مارا مطلب ریفریشمنٹ دیگ بوتا، مارا یک شریں گپے مئے واسطہ، اسٹوڈنٹانی واسطہ۔ سو اسٹوڈنٹ مطلب باز انٹرٹین بوگا شتو کچی اور ریفریشمنٹ مطلب شن فیل بوگا ہیں۔ یک باز جوانیں گپے کہ مارا مطلب شریں دا مطلب سہولت داتا بوتگاں، فیسلٹیز ہستاں، سپوز مطلب جم میں تو گوشت کن مطلب گراؤنڈ ہستاں، مطلب بازیں مارا فائدہ مارا دیگ بوتا۔ یک بازیں ادارے شریں باز وشیں ادارے کہ مارا داتا۔ منی نام نادیہ ہاتم علی اور من ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ چہ بلونگ کناں اور مرچی ادا گیم سیریمنی بوگ ءَ اور اے گیم سیریمنی ڈیزائن توکا چہ پٹوگرامی، کرکٹ، ٹیبل ٹینس اور ہمے گیم۔ شما چون لگے گا؟ مطلب تئی فیورٹ گیم کجام ہے؟ منی فیورٹ گیم جو استی کرکٹ ہے اور مرچی سک باز مزہ پیدا کی، پرچہ کہ یک چانس ہے، مطلب ما پوری کے سال وانا اور مارا جب ای ویک دیگ بی گڑا مطلب سک باز انجوائمنٹ بیتی اور ادا ما مطلب وتی فیورٹ گیم بھی پلے کت کنیں۔ من سلیمان چہ ناصر آباد ءَ بی ایس فرسٹ بلوچی اسٹوڈنٹ آں۔ او مرچی دا یونیورسٹی ءَ مئے اسپورٹ ویک بندات آں، ما باز جوانی او ما ٹینٹ انجوائے کنگا ایں۔ زالبولانی یا کہ تئی شوقتریں لیب کجامی کہ زیادتر پسند کننتے و کننتے لکھاں بو؟ چونہ یا زالبولانی درستاں چہ زیادہ پسندیدہ لیب و کرکٹ ہیں اور انو بھی درستاں چہ زیادہ تر گیشتر انٹرسٹ جو استی اسٹوڈنٹانی کرکٹ نیمگا ہیں اور گیشتر اسٹوڈنٹ ہم پارٹیسپیٹ کرکٹ نیمگا کتا اور ادا بازیں باقی ہم لیب بوگا ہنتے، ٹیبل ٹینس اور کرکٹ اور دگہ ہم باز۔ منتوار۔ سالانہ اسپورٹس ویکانی برجاہ دارگ تربت یونیورسٹی روایت ءِ یک حصہ ہے۔ تربت یونیورسٹی 2009 کیمپس ءَ اور 2013 کہ فل فلیج یونیورسٹی بو، ہما روچ ءَ چہ بگر تنی ودا ہر سال آ اینول اسپورٹس ویک برجم دارگ ءَ ایں، بلے ہمے کووڈ 19 ءِ وجہ سے یک سال یا ہستیں، یک دو سال ءِ توکا ہمے دوئیں سال چونکہ نیشنل ڈیسیجن ءَ تو آ ٹیم ءَ نہ بوتگ اتاں۔ نوں پدا ہستیں وی صاحب، پروفیسر ڈاکٹر جان محمد صاحب کہ اتکا، آئی ءَ اسٹوڈنٹانی ہستیں آنی گرومنگ ءِ واسطہ، آنی مینٹل اینڈ فزیکل ہیلتھ ءِ واسطہ آئی ءِ مزنیں جہد و کوشش کہ ہستیں ہر سال اسپورٹس ویک برجم دارگ بیت، تاکہ چیا کہ اکیڈمک ایکٹیویٹیز ءَ چہ اسٹوڈنٹانی انچو زیادہ گرومنگ ءِ ساتھ ساتھ آہانا ایکسٹرا کریکولر، کور کریکولر ایکٹیویٹیز ءِ توکا آہانا حصہ زورگ، آہانی حصہ زورگ و آہانا اے موقع، اے پلیٹ فارم دیگ کہ آ یونیورسٹی ءِ توکا بھی ایٹ کیمپس استیں اسپورٹس اور گیم ایکٹیویٹیز بہر بزوراں اور ہمے اسٹوڈنٹ کہ در کایاں آؤٹ آف کیمپس کہ آ لوکل اور نیشنل سطح کہ اسپورٹس ایکٹیویٹیز بنتے، ٹورنامنٹ بنتے، اودا ہم یونیورسٹی ٹیم بہر زورنتے۔ نودربراں وشی پدر کت کہ یونیورسٹی ءِ تہا ہم لیب و گوازی بندات کنگ بوتگاں، اے جوانیں گامگیجے۔ آیانی ہمے گوشگ ات کہ وھدے کہ وانگ ءِ ہوری ءَ لیب و گوازی بنت ایں، نودربرانی وانگ ءِ نیمگا حب و واہگ گیشتر بیت۔ عکس کش امجد مراد ہوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔